ويهي تور ڪئي، ماپ ڪئين ته سپرن جو ته سڄي جي ته ڳالهه ڇڏ، انهن جي قطري جي به توکي ٿو ٻڌايان ته ملهه مهانگو قطرو. ملهه مهانگو قطرو. ملهه مهانگو قطرو، سڪڻ شهادت. اسان عبادت، نذر ناز پرينء جو درياء ڇا، سڄو ڇا، ملهه مهانگو قطرو. ڪمال آ. چي تون انهي، تون اهو جيڪو قطري جي به جيڪا ماپ آ، اها تنهنجي ڪٿڻ کان مٿي آ. انهن جو قطرو به ته ملهه ۾ ڪونه ايندو. سڄو ته ڪونه ايندو، پر قطرو به ملهه ۾ نه ايندو. هو انهن جو ملهه مهانگو قطرو. سبحان الله. شاهه صاحب اڳيان اسان کي هڪڙي اهڙي نئين سوکڙي الله جو ڪلام پيو ٻڌائي ته ابا! خبر اٿئي ته الله جي راهه ۾ سر ڏبو آ. پر حضرت شاهه صاحب اسان کي هن بيت ۾ ڏاڍو ڏاڍو آسان نڪتو ڏئي اسان کي پنهنجي محبوب جي شهادت جي منزل ماڻائي ٿو. شهادت جي منزل مون کي گهر ويٺي پيو ڏي، توکي گهر ويٺي پيو ڏي. ته به ڀلا شهادت لا مهل ڪونهي، موقعو ڪونهي، تون شهيد نه ٿو ٿين. سبحان الله! ته پوء ٻڌ، جيڪي شهيد ٿيا، انهن جي ته عزت مرتبت تو ٻڌي نه؟ هاڻي تون انهي ڊگريء کان محروم ڇو ٿين؟ الله جي لاء امتحان سڀني لاء آهي، جيڪڏهن ڪلهه وارن لاء جهاد جي راهه بڻي. غازي ٿيو يا شهيد ٿيو ته لطيف سائين چيو ته اڄ به توکي آئون غازي ٿو ڊگري ڏيان يا شهادت جي ڊگري اڄ به توکي ٿو ڏيان. ٻڌ انهن جو ملهه مهانگو ڪترو پر توکي اڄ به اها شيء حاصل ٿي سگهندي اڄ به جو انهن جو سڪڻ ئي شهادت جو درجو آهي. سڪڻ اهو ڪمال ٿي ويو نه يعني ڊگريء کي رڳو اوستاڻي نه رکيائون ته اها ڊگري بس جيڪي هيئن ڪسن چيائون نه قرب ۾ ڪسي پئو ته اڄ به شهيد آهين. قرب ۾ ڪسي پئو شهيد بڻجي. ملهه مهانگو ڪترو. انهن جو سڪڻ شهادت، اها اسان عبادت، اها عبادت، اها ڪا معمولي شيء ناهي جو عبادت ۾ شهادت ۾ سڪ پئي رک ڪرائي، شهادت ۾ محبت پئي ڪرائي، شهادت ۾ عبادت پئي ڪرائي. چيون اها جيڪا انهن جي سڪ آ، انهن پرين جي، محبوبن جي، جن لا خدا يا خدا جي رسول جو ذڪر آ، انهن لاء جيڪڏهن تون انهن جي محبت رکين ٿو، انهن جي سڪ رسين ٿو، رکين ٿو، انهن سان نينهن ڪرين ٿو. جيئن حضرت سردار احمد شاهه چيو، لائي، لئون، لطيف سين، جن ڪئي، پرت پچار، انهن وٽ احمد شاهه، اکر هڪ مان، آيا حرف هزار، پو معنيٰ مطلب ساڳيو، ڪونهي رستو ڌار، بيت، بيت جي سار، جنهن ۾ تفاوت نه رهندو، تر جيترو. حضرت سردار احمد شاهه به چيائين ته پوء تون ٻيو ڪجهه آهي ئي ڪونه. جيڪڏهن پرت رکين ٿو، لئون رکين ٿو، نينهن رکين ٿو، پر اهو جيڪو سڪڻ ڪٿان اچي؟ اصل وري هاڻ ٿو سوال اٿي ته اهو سڪ مون ۾ ڪيئن پيدا ٿئي؟ اهو ٺيڪ آ سڪ ته آهي پر اهو منهنجو نصيب ته ڪونهي، هي ته لڌا تي لڀن. ته دراصل اهو سڪڻ جيڪو شهادت پيو شاهه صاحب فرمائي، اهو به شاهه صاحب چئي ٿو هاء نصيب، ڪو نصيب کلي تنهنجو، اهڙو نصيب ڪنهن جو نصيب هجي جو يار سڄڻ قريب هجي. ته اها پيدا لئون ڪيئن ٿيندي، ڪٿان ٿيندي، ان جو گس ڪهڙو، ڏس ڪهڙو، رستو ڪهڙو، ماپ ڪهڙي؟ ان لاء شاهه صاحب جي هيء وائي جيڪا آهي، اها ٿي چئي ته بابا پيدا هي هتان ٿيندي. هو مڌ پيئندي مون لاء، مڌ پيئندي مون لاء، ساجن صحيح سڃاتو. آمد پيئندي مون الاء، ساجن صحيح سڃاتو. مڌ پيئندي مون. هو پي پيالو عشق جو ميان ميان او ميان پي پيالو عشق جو ميان سڀ ڪي سمجهوسون الله سڀ ڪي سمجهوسون الله ساجن صحيح سڃاتو آمد پيئندي مون. سو شاهه صاحب ٻڌايو ته اهو جيڪو مڌ آ اهو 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 پيالو ڪهڙو آ؟ عشق جو پيالو آ. اهو اهو پيئندين ته سمجهه ته تو ۾ پيدا ٿيندي. انهن جي سڪڻ جو بڻياد آ تو ۾ نشو ٿئي. رڳو نشو ظاهري ڏي متان تون سمجهين ته انهي جو پيو شاهه صاحب دعوت ڏي. شاهه صاحب نينهن جي نشي جي ڳالهه ٿو ڪري. نشا ٻيا به آهن پر شاهه صاحب نينهن جي نشي جو ذڪر ٿو ڪري. حضرت سردار احمد شاهه به نينهن جي نشي جي ڳالهه ٿو ڪري. جيئن شاهه صاحب ٿو فرمائي ته مڌ پيئندي مون. ڪڏهن سڃاتو پرين، ساجن ڪڏهن سڃاتم، جڏهن مون ۾ نينهن جو نشو آيو ۽ ان جو ڪيف چڙهيو. پريان سندي پار جي پار جي پريان سندي. پريان پريان سندي پار جي پريان سندي پار جي ميان اندر راڳ اٿون ميان اندر راڳ اٿون او ميان ساجن صحيح سڃاتو مڌ پيئندي مون مڌ پيئندي مون او مڌ پيئندي مون لاء. ساجن صحيح سڃاتو آ مڌ پيئندي مون. سبحان الله شاھ صاحب دعا گهري آ ڪمال آ شاھ صاحب جو ڪهڙي دعا گهري ٿس ته ڪيف ڌاران ڪو ڪيف ڌاران ڪو شل جيئي قوم جهان ۾. هٿان جادم اچي نشو ڪٿان مينهن وارو. هٿان جادم جکري وٽيء وچ م پوء. جادم شاهه صاحب جي نظر ۾ اهو آ جو ڪائنات جو جادم آ. شاهه صاحب ان جادم جو ذڪر ٿو ڪري ته هٿان جادم انهي کان پيالو پيء نينهن جو. ايري خيري جي هٿان نه، هٿان جادم جکري. انهيء کان مٿي اڃا شاهه صاحب تائين کولي ٻڌائي، ڇا ٻڌائي؟ هٿان جادم جکري، وٽيء وچ م پوء. پي پي سو پر ٿيو. واهه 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 جو ٻيو مثال اهڙو ٿا پيون. هٿان جادم جکري، ابا وٽيء وچ م پوء. پي پي سو پر ٿيو، جو حاتم پاسي هوء. وٽيء وچ م پوء. پي پي سو پر ٿيو، جو حاتم پاسي هوء. ڪيف ڌاران ڪوء، شل جيئي ڪم جهان ۾. اهو آ، جيئن حضرت سردار فرمايو. ته نشو نينهن سندو آئون آڻيان ڪٿان؟ بلي نشو نينهن سندو آئون آڻيان ڪٿان؟ مزو پو مزو محبت وارو ماڻيان ڪٿان؟ نشو نينهن سندو آئون آڻيان ڪٿان؟ مزو محبت وارو آئون ماڻيان ڪٿان؟ جنهن مان خيال کلن، سو خانو خالي آ. جنهن مان خيال، جنهن مان خيال کلن، سو خانو خالي آ. اڻي اکين واري نه آلي آ. جڏهن پيدا ٿيندو ته اڻي ته آلي ٿيندي نه. جنهن مان خيال کلن، سو خانو. هاء خالي آ، اڻي اکين واري نه آلي آ، رهيو هوش نه، باقي جوش جلالي آ. رهيو هوش نه، هاء هي جوش جلالي آ، ويڙهي وحدت واري واڻيان ڪٿان. نشو نينهن سندو آئون آڻيان ڪٿان. وڃي پاڻ نه ٿو پوڄان پاڻ پنهنجو. وڃي پاڻ نه ٿو، پوڄان پاڻ پنهنجو، سڪان جنهن کي آئون، سو ساڻ پنهنجو، اٿئي آڏو پاڻ ڄاڻ پنهنجو، اٿئي آڏو پاڻ تون ڄاڻ پنهنجو، هي ڇنڊ ڇاڻ ڪري آئون ڇاڻيان ڪٿان، مزو محبت وارو ماڻيان ڪٿان، نشو نينهن سندو آڻيان ڪٿان. اوجاڳو اکڙين کي احمد شاهه ڏجي. نشو ٿا وٺرائينس. اوجاڳو اکڙين کي احمد شاهه ڏجي. پائي جھاتي ڪنهن سان پيار ڪجي. ائين نه ٿيندو هي. اوجاڳو اکڙين کي احمد شاهه ڏجي، پائي جھاتي ڪنهن سان پيار ڪجي، نازو ناتو نازڪ نينهن نڀائي نجي. ناتو نازڪ نينهن نڀائي نجي، تندون طلبن واريون آئون تاڻيان ڪٿان. ساقي سرڪ سڏي ڪا اهڙي پيار. ساقي سرڪ سڏي ڪا اهڙي پيار. نشا نيهي چڙهن تون مون ڏي نهار. ساقي سرڪ سڏي. ساقي سرڪ سڏي ڪا اهڙي پيار، نشا نيهي چڙهن تون مون ڏي نهار. هٽ ڪلالن جي جن جو اهو ڌنڌو آ. هٽ انهن جي هٽ هٽ تي. هٽ ڪلالن جي چرون روز ڪڙهن. هٽ ڪلالن جي. شاهه صاحب لطيف سائينء به ڪلالن جو ذڪر ڪيو آهي پنهنجي ڪلياڻ ۾. هٽ ڪلالن جي چرون روز ڪڙهن، خوب ڪيف ڪڪوهه نوان نت چڙهن. هٽ ڪلالن جي چرون روز ڪڙهن، خوب ڪيف ڪڪوهه نوان نت چڙهن. تنهنجا عاشق ٿا تنهنجو حمد پڙهن، تنهنجا عاشق ٿا تنهنجو حمد پڙهن، دران تن کي تون نه خالي وار، ساقي سرڪ سڏي ڪا اهڙي پيار، نشا نيهي چڙهن تون مون ڏي نهار. تنهنجي مئخاني جي آ مند مٺي، هڪڙو مڌ پيئندي مون. تنهنجي مئخاني جي آ مند مٺي. چکي جنهن به اها هڪ ڀيرو ڏٺي. تنهنجي مئخاني جي آ مند مٺي. چکي جنهن به اها هڪ ڀيرو ڏٺي. لذت لنتراني تنهن کي رٺي. او حضرت موسيٰ واري. لذت لنتراني. جيڪا طور تي ٿي. لذت لن تراني، تنهن کي رٺي. تنهن کي رٺي، چکي جنهن به اها هڪ ڀيرو ڏٺي. لذت لن تراني، تنهن کي رٺي. گهرندو اهو، گهرندو پيماني تي پيمانو وار. ساقي سرڪ سڏي اهڙي پيار. تنهنجون بٺيون احمد شاهه دائم ٻرن. تنهنجون بٺيون احمد شاهه دائم ٻرن. اڃا پياسا اچو توکان آب گهرن. آيا اڏيء تي نه ڀڃ هير هرين. آيا اڏيء تي نه ڀڃ هير هرين، سخي سائل سڀ ٿين سرشار. سخي سائل سڀ ٿين سرشار. ساقي سرڪ سڏي ڪا مون کي پيار، نشا نيهي چڙهن تون مون ڏي نهار. اهو آ ڪيف ڪڪوهه مڌ. جو تون جھاتي پاء، پيار ڪر ڪنهن سان ٿو ڪرين سمجھي ڪر، جيڪو ڪنهن سان ڪر ابا ڪنهن کان گھر، هٿان جادم کان گھر، هٿان جادم جکري، وٽيء وچ م پوء. پي پي سو پر ٿيو، جو حاتم پاسي هو، ڪيف ڌاران ڪوء، شل جي هن جهان ۾ مثال. بس اها دعا به ٿي وئي ۽ بد دعا به ٿي وئي ته انهي کان ته ٻڏي وڃي مري وڃي جو اهو نٿو سرڪ پيئين. ها نه معنيٰ اها بد دعا به ٿي وئي. ڪيف ڌاران ڪو شل جهان ۾، انهي کان مري وڃ، ٻڏي وڃي مر، يعني معنيٰ اها جي اها نه ٿو وٺين ته بس. پوء تڏهن لطيف سائين چيو ته پي پيالو عشق جو، سڀ ڪين سمجهوس. جيئڻ ناهي جڳ ۾ الا جيئڻ ناهي جڳ ۾ الا ميان ڏينهن مڙوئي ڏون ڏينهن مڙوئي ڏون الا ساجن صحيح سڃاتو مڌ پيئندي مون الا. هو الله عبد لطيف چوي ميان. الله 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 اڌ لطيف چوي ميان الله اڌ لطيف چئي ميان آهين تون ئي تون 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 آهين تون ئي تون ميان ساجن صحيح سڃاتو آ مڌ پيئندي مون مڌ پيئندي مون ها مڌ پيئندي مون مڌ پيئندي مون لا ساجن صحيح سڃاتو مڌ پيئندي مون هاء هاء محبت مينهن اچن ٻئي اوچتا، احمد شاهه عشق بادشاهه رات نه ڏسي ڏينهن، نانگ به جٿي نيرانا وڃن نپجي اتي نينهن، اهو اهو شونق وارن جو شينهن ڪين جهليندو ڪڏهن به ساٿ. ته اهي شيون خبر پئي اسان کي ڪاملن وٽان، سالڪن وٽان، لطيف لال وٽان، قلندر وٽان، صدر وٽان، هر هر انهي ساقي سردار وٽان خبر پئي ته بابا عشق جو پيالو پي، ها محبت جو پيالو پي، نينهن جو نشو ڪر. مثال، جيڪو توکي سڀ ڪجهه ڏيکاريندو. ڀلا اها ته طئي ٿي نه. مڌ پيئندي مون ساجن صحيح سڃاتو. مڌ کان سوا معنيٰ. طئي ٿي وئي نه ڳالهه. ته مڌ پيئندي مون نه. هاڻي تون جيڪڏهن اهو ڳالهه صحيح ٿي. ته پوء تسليم ڪر ته مون پيتو آ يا نه پيتو آ. ها تسليم ڪر ته مون نه پيتو آ يا پيتو اٿئي ته ڳالهه ڪر مثال نه پيتو اٿئي ته پيء. باقي اهو ڪليئر ڪجان ته ساجن ڪونه سڃاپندو. شرط آ نه مڌ پيئندي مون. اهو آ اسان جو سردار احمد شاهه، اهو آ اسان جو سردار لطيف، اهي آهن جنهن جي پر آخر ۾ ته بس اهو ئي چوندس ته بابا سردار پنهنجو ذڪر ڪري پوء رڳو جيڪڏهن ڪا ڳالهه ڏسندا موٽ نٿي ملي نه. مون به ڏٺو سردار کي، ڏٺم ته جڏهن موٽ نٿي ملي پوء بس ٻيو ڪجهه هاڻ ان کي ڪونه چيون ته هيئن يا هيئن، چيون بابا هاء نصيب، بس هاء نصيب، بس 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 بس. سو ادا آئون به اهو ئي چوندس هاء نصيب، هاء نصيب، هاء نصيب.